وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات و جہان وشی شمئے بہرا باتاں۔ من شمارا وتی کتاب سوداگر یک ءِ گیدی قصوانی 18می بہرا وانان دیاں۔ امیت کناں کہ شمارا اے قصہ دوست بنت و اے قصوانی شوہازکار واجہ عبدالکریم لاچار۔ گوشدارگا و رند الم مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیت۔ سہریں بٹن ءَ وتی دوستی ءِ لنکک ءَ بجنیت۔ شمئے لک منت وار باں۔ سرحالیں گیدی قصہ سوداگر یک، 18می بہریں۔ دلگوش۔ میرو ءَ شرابی ءِ قصہ ہلاس کت۔ آئی ءِ جنین ءَ آرا مہرانی وشیں بازار ءَ سیل ءَ برت۔ اے دگہ روچ ءَ میرو ءَ وتی ہمساہگیں بادشاہ ءِ جنک ءِ قیدی سانگ کتگ ات، کٹتگ ات۔ قیدی ءَ قاصد و نپرے پہ میرو ءِ لوگ بانک ءَ رہ دات ات کہ ما شمئے گندگ ءَ کائیں و تئی لوگ واجہ میرو ءَ گندگ لوٹیں کہ ہر کجا آئی قصہ گوئی و اسپانک گوشی ءَ نامدار انت۔ میرو ءِ لوگ بانک ءَ وتی مولداں گوشت کہ ماڑی ءِ کش ءِ ماڑی ءَ ساپ و سلہ کنیت کہ ہمساہگیں بادشاہ ءِ جنک گوں وتی مرد و گوں وتی گہارو ءَ پیداگ انت۔ شاہی مولد ءَ کش ءِ ماڑی ساپ سلہ کت۔ گرم ءِ وہد ءَ ہمساہگیں بادشاہ ءِ جنک گوں وتی مرد و مرد ءِ دومی جنین بزاں گہارو ءَ آتکنت۔ قیدی ئیں مرد ءَ اے دوئیں جنین طالع و بہت ءَ داتگ اتنت کہ آ قیدی ات، بلے آئی ءَ شد ءَ گپتگ ات و آئی ءَ قید ہانہ ءِ دیوال پروشتگ ات و ٹنگ کتگ ات کہ چہ قید ہانہ ءَ تچان رواں، بلے آئی سر پہ بادشاہ ءِ جنک ءِ کوٹی و وابجاہ ءَ کپت۔ آ دوئیناں یک دومی ءَ دوست کت و پسندش کت۔ بادشاہ ءَ وتی جنک شرط ءِ سرا ایر کتگ ات۔ بادشاہ ءِ شرط اش ات کہ منا دو اسپ ہست انت، ہمرنگاں، اگاں کسے ءَ اے دوئیں اسپانی دگری زانت کہ مات کجام انت و چک کجام انت، من آرا پہ وتی چک جنک ءَ زامات کنان۔ بادشاہ ءِ جنک ءَ اسپانی دگری قیدی ءَ گوشتنت کہ اسپاں کاہ و کدیم دیما ایر بکن، ہما کہ وتی کاہ و کدیماں پیسرا وارت، آ اسپ چک انت و ہما اسپ کہ کاہ و کدیماں دیرا وارت، آ مات انت۔ ہمے دابا قیدی ءَ اے پسو گوشتنت و بادشاہ ءِ جنک کٹت و بادشاہ ءَ آ زامات کت و وتی جنک قیدی ءَ سانگ دات۔ دومی بادشاہ ءَ وتی جنک ہم شرط ءَ ایر کتگ ات و دارے آرا گون ات کہ ہرچ یکے دار ءِ سر و بنانی دگری ءَ زانت انت، دار ءِ سر کجام انت، دار ءِ بن کجام انت، من وتی جنک ءَ آرا سانگ دیاں۔ بادشاہ ءَ وتی زامات ءَ گوشت، اگاں تو بادشاہ ءِ دار ءِ سر ءُ بن ءِ دگری زانت انت، من ترا اے بادشاہ ءِ جنک ءَ ہم ترا سانگ دیاں۔ اگاں ناں، گڑا من تئی سر ءَ بران و دروازگ ءِ دپ ءَ لونجان کناں۔ بادشاہ ءِ جنک ءَ وتی مرد سوج دات و گوشت کہ اے دار ءَ آپ ءَ بکن، کجام سر پیسرا چہ آپ ءَ در اتک، بزاں دار ءِ سر ہما انت۔ بلے ہنو اے قیدی ءِ دوئیں جنین لوٹنت بزاننت کہ آیانی مرد ءِ ذات و ذریات چیے؟ درزی، زرگرے، دارتراشے، جولاہگے، دہکانے، استکارے، آسنکارے، ڈولیے، میرے، واجہے، بادشاہی چکے، شپانک و گوالی چکے۔ ہمے ہاترا ہمساہگیں بادشاہ ءِ جنک گوں وتی گہارو و مرد ءَ میرو و میرو ءِ جن ءِ مہمان اتنت۔ میرو ءِ لوگ بانک ءَ وتی مہمان عزت و شرپ بکشتنت و مولد و نوکر و کاردار درست آیانی ہزمت ءَ اوشتاتگ اتنت۔ وان و مہمانی و ورگ و چرگ کتنت۔ قیدی ءِ جنینان گوں میرو ءِ جنینان گوشت کہ ما زانگ لوٹیں کہ مئے لوگ واجہ ءِ ذات و ذریات چی یے۔ میرو ءِ جنا گوشت، باز جوان انت، بیگاہا ما و شما منی پت ءِ بادشاہی باگا سیلا رویں، گڑا من شمارا گوشاں کہ شمئے مرد و لوگ واجہ ذات چی یے۔ میرو ءِ لوگ بانک سرپد ات کہ قیدی ءِ ذات و ذریات چی یے کہ آئی کستریں براتا گوشتگ ات، بلے میرو ءِ جنا نام نہ گپت و گوں قیدی ءِ جنینانی گوشتی کہ بیگاہا باگ سیلا رویں، گڑا من و میرو شمئے مرد ءِ گپ و ہبراں چاریں، وت زانگ بیت کہ چے ذاتے۔ بیگاہ وہدا میرو و میرو ءِ جنین گوں ہم مہمانانی ہمراہیا باگ ءِ سیلا شتنت۔ میرو مرد ءِ اسپانی جاہا برت، قیدیا اسپ و اسپانی جاہ دوست نہ بوتاں۔ زہم جنی و جلوان و بورتاچی جاہ میدانا شتنت، تیراندازی جاہا شتنت، بلے جنینانی لوگ واجہا بزاں قیدیا اے جاہ دوست و پسند نہ بوتنت۔ آ درست ہمے باگ ءِ تہا چکران اتنت کہ جنینانی مرد قیدی ءَ یک بلاہیں گزے دیست۔ آ ہمے گز ءِ بنا اوشتات و گز ءَ شر چارگ ءَ لگت۔ گز ءِ چاریں نیمگاں چکرت و پدا دیمی گوں میرو ءَ کت، گوشتی، اگاں اے گز ءَ مردم بگڈیت و ببریت و اے وشیں چیزے بیت۔ میرو و میرو ءِ جنین و مرد ءِ دوئیں جنین ہم گز ءَ چارگ ءَ لگتنت۔ مرد ءِ جنیناں وتی مرد ءَ جست کت کہ چونیں چیزے بیت؟ مرد ءَ گوشت، باز وشیں چیزے بیت۔ میرو و میرو ءِ جنین نہ زانت کہ اے وشیں چیز چی یے کہ میرو ءَ اے کسہ وت آورتگ ات۔ جنک ءِ کستریں برات ءَ پسو داتگ ات، گوشتگ ات کہ قیدی ءِ ذات چی یے؟ آ درست چہ باگ ءَ در اتکنت و ماڑی ءَ اتکنت۔ گڑا میرو ءِ جن ءَ گوں قیدی ءِ لوگ بانکاں گوشت کہ شمئے لوگ واجہ راست گوشیت، اے گز ءَ بگڈ ئے، بتراش ئے، اے وشیں ڈہلے جوڑ بیت، وش توار کن۔ جنینانی لوگ واجہ قیدی ءَ گوشت، ہو بانک، تو راست گوش ئے، وشیں ڈہلے بیت، باز وش توار کن، مردم وش صحبت و دوچاپی کننت۔ میرو بچکندگ ءَ لگت کہ جنینانی مرد ءَ وتا وت پاش کت کہ آ ڈہلی یے۔ میرو ءِ لوگ بانک ءَ گوں قیدی ءِ لوگ بانکاں وش وشے گوشت کہ شمئے لوگ واجہ ءِ ذات ڈہلی یے۔ مرد ءِ دوئیں جنیناں وتی مرد سک دوست ات۔ آیاں گوشت، ہرچی بیت، اے مرد مئے لوگ واجہ و مئے طالع و بہت ءَ مارا داتگ۔ آیاں وتی دل تسلا دات، پدا وتی ملک ءَ شتنت۔ کسہ روان انت، تاں دیم ءِ دیوان ءَ ودار بکنت۔ اللہ ءِ میار و باہوٹ ات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتنت۔